यार भरे पेर ला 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 ओ लाड़ी अल्लाह। ए यार भरे पेर मिलण लाइ त कॾहिं अचवा। बीमार पियो आहियां पुछण लाइ त कॾहिं अच। आड़ड़ जा ततल ॾींहुं लॻे बि कोसो। बरसात में हिकु राति टिकण लाइ त कॾहिं अचवा। कुर्ब जी काती ऐं नाज़ जो खंजर कढी जलाद थी जल्दी कुहण लाइ त कॾहिं अच। हाफ़िज़ खे तपे हिजर में 100 साल थी विया। बचंदो जा मरी वेंदो ॾिसण लाइ त कॾहिं अच। दोस्तो, इहो हर कोई माण्हू चवंदो आहे त जनी लाइ मुआसीं ते कांधी न थिया, पर इन किसे जी कंहिंखे शायदि ख़बर न हूंदी त इहो कीअं थियो ऐं छो सॾियो त जनी लाइ मुआसीं से कांधी न थिया। आशिक वीचारो जॾहिं बीमार थियो, इहो किसो तव्हांखे आउं सही करे थो ॿुधायां। आशिक वीचारो जॾहिं बीमार थियो, पंहिंजे माइटनि ऐं दोस्तनि खे चई त मूंखे पंहिंजे महबूब जे मुल्क ते खणी हलो, आउं उते मरंदुसि जो मुंहिंजो महबूब मुंहिंजो कुल्हे कांधी थिए। आशिक वीचारे खे खणी पंहिंजे महबूब जे मुल्क में जंहिं महिल पहुचायो, हुनजो दम परवाज़ थियो। हुनजो लाशो खणी महबूब जे दरवाज़े खां अची टिपिया, हुनजो महबूब हुनजो कुल्हे कांधी न थियो। आशिक वीचारो दरवाज़े खां अॻिते वञी उहो मोल उथी खट ते वेही रहियो। चयां हिते न मरंदुसि, मूंखे पंहिंजे मुल्क वठी हलो। उन्हनि चयोसि छो? चई जनी जे लाइ आउं हिते अची मोयो आहियां, उहे कांधी न थिया, तंहिं करे आउं पंहिंजे मुल्क मरंदुसि। उन ॾींहुं खां इहो पहाको सॼो आहे त जनी जे लाइ मुआसी से कांधी न थिया। इहा शायदि हर कंहिं माण्हू खे ख़बर आहे ऐं ख़बर हूंदी, पर जे न अथसि त पाण थो ॿुधायांसि। हिन वक़्तु मुंहिंजी थोरी तबियत ठीकु न हुई जो आउं हैदराबाद अस्पताल में हुउसि। उते भाऊ सलाह दीन ऐं भाऊ परवेज़ मुंहिंजे लाइ ॾाढो को कयो। ॿिया दोस्त दिलबर मूंखां खोड़ पुछण आया, पर जंहिंजे लाइ आउं बि बीमार हुउसि मूंखां उहो बि कोन पुछण आयो। सॼो ॾींहुं आउं अस्पताल में कहिड़ो कलाम चवंदो हुउसि, लेकिन डॉक्टर मूंखे झलींदो हो त तूं ॻा न, पर आउं सॼो ॾींहुं उते कहिड़ो कलाम चवां? ओ मुंहिंजा सॼण ईंदी कॾहिं मूंखां पुछण जी वास्ते, मुंहिंजा मिठा ईंदे कॾहिं मूंखां पुछण जी वास्ते। देर नाहे दम जी दिल पर, देर नाहे दम जी दिल, देर नाहे दम जी दिल पर, दम ॾियण जी वास्ते। मुंहिंजा मिठा ईंदे कॾहिं मूंखां पुछण जी वास्ते, मुंहिंजा सॼण ईंदी कॾहिं मूंखां पुछण जी वास्ते। देर नाहे दम जी दिल पर, देर नाहे दम जी दिल पर, देर नाहे दम जी दिल पर, दम ॾियण जी वास्ते। मुंहिंजा सॼण ईंदे कॾहिं मूंखां पुछण जी वास्ते, मुंहिंजा मिठा ईंदे कॾहिं मूंखां पुछण जी वास्ते। تي سوچان پيو. جي منهنجي مٿان موت آيو ته آئون هن کي ڇا چوندس؟ پوء اتي ڇا ڏسي ۽ موت جي لاء ڇا چيم ۽ ڇا چوندوسانس؟ مڙي وڃ موت موڪل ڏي. مڙي وڃ موت موڪل ڏي. گهڙي کن يار سان ملندس. رهيل آ سور سيني ۾ پنهنجي دلدار کي چوندس. پرين جي پار جا پياسي مڙي وڃ موت بي ڪياسي. ڏسي پنهنجو سهڻو ساٿي خوشي سان ساهه مان ڏيندس. مڙي وڃ موت موڪل ڏي الا گهڙي کن يار سان ملندس. مصرع ۾ ڏسي ۽ ڇا پيو چوانس. وو ڪيئي خيراتون ڪيم ٻاجهم سکائون لک هزار. وو ڪيئي خيراتون ڪيم ٻاجهم سکائون لک. او ڪيئي خيراتون ڪيم ٻاجهم سکائون لک هزار. مون گهٽايو ڪين ڪي هو مون گهٽايو ڪين ڪي. مون گهٽايو ڪين ڪي هو مون گهٽايو ڪين ڪي. مون گهٽايو ڪين ڪي هو تنهنجي ملڻ جي واسطي. منهنجا سڄڻ ايندي ڪڏهن مون کان پڇڻ جي واسطي. منهنجا مٺا ايندي ڪڏهن مون کان پڇڻ جي واسطي. دير ناهي دم جي دلبر دير ناهي دم جي دل. دير ناهي دم جي دلبر دير ناهي دم جي دل. دير ناهي دم جي دلبر دم ڏيڻ جي واسطي. منهنجا مٺا ايندي ڪڏهن مون کان پڇڻ جي واسطي. منهنجا سڄڻ ايندي ڪڏهن مون کان پڇڻ جي واسطي. الله ڪري دم ڏيئي مران. لاڙي الله الله ڪري دم ڏيئي مران دلبر جي سامهون. منهنجي قبر ڪجو سندس گهر جي سامهون. ڪسڻ کان ڪنڌ ڪڍائبو ڪين ڪي خنجر جي سامهون. چوي دادن ٻڪري جيان بيٺو آهيان ستمگر جي سامهون. آ حيدرآباد رهيس منهنجو محبوب ڪٿي رهيو؟ مون کي اهي ڳالهيون ياد پيون پون ته منهنجو محبوب ڪڏهن ته منهنجي سيني تي سمهندو. اتي ڏسي آ ڪهڙو مصرو چوان پيو. او بار سيني تي ڪڏهن هڪ ٻئي جا سهبا هئا سڄڻ. پوءِ بار سيني تي ڪڏهن هڪ ٻئي جا سڀاءُ سڄڻ، بار سيني تي ڪڏهن هڪ ٻئي جا سڀاءُ سڄڻ. اڄ ته ڪا اميد ڪانهي، اڄ ته ڪا اميد ڪانهي، اڄ ته ڪا اميد ڪانهي هٿ رکڻ جي واسطي. منهنجا سڄڻ ايندي ڪڏهن يار مون کان پڇڻ جي واسطي، منهنجا مٺا ايندي ڪڏهن مون کان پڇڻ جي واسطي. دير ناهي دم جي دلبر، دير ناهي دم جي دلبر، دير ناهي دم جي دلبر، دير ناهي دم جي دل، دير ناهي دم جي دلبر، دم ڏيڻ جي واسطي. منهنجا سڄڻ ايندي ڪڏهن مون کان پڇڻ جي واسطي، منهنجا مٺا ايندي ڪڏهن مون کان پڇڻ جي واسطي. چور جي زندگي لاڙي الا، چور جي زندگي آ ڀاڳي ڀوتار تي، ڪڙمي جي زندگي آ ان جي خرار تي. چوي دادن عاشق جي زندگي آ لا معشوق جي ديدار تي. خبر ٻڌ، مون کي ڊاڪٽر چئي پيو يار توکي اڄ ستون اٺون ڏينهن آ دانهون ڪندي، ڪٿي آ تنهنجو محبوب جو تو وٽ اچي؟ مون هن کي چيو منهنجي محبوب کي خبر ناهي ته ڪو جلال چانڊيو بيمار آ. پوء مون خط ۾ لکي ڇا موڪليو ڏئين؟ اهو ڪو هجي اهڙي خبر منهنجي اچي توسان ڪري، ڪو اچي منهنجي خبر، ڪو هجي اهڙو اچي منهنجي خبر توسان ڪري، او ڪو هجي اهڙو اچي منهنجي خبر توسان ڪري. في سبيل الله ڪونهي، في سبيل الله ڪونهي، في سبيل الله ڪونهي ڪم ڪرڻ جي واسطي. منهنجا سڄڻ ايندي ڪڏهن مون کان پڇڻ جي واسطي، منهنجا مٺا ايندي ڪڏهن مون کان پڇڻ جي واسطي. دير ناهي دم جي دلبر، دير ناهي دم جي دلبر، دير ناهي دم جي دلبر، دم ڏيڻ جي واسطي. منهنجا سڄڻ ايندي ڪڏهن مون کان پڇڻ جي واسطي، منهنجا مٺا ايندي ڪڏهن مون کان پڇڻ جي واسطي. آخري مصرع ۾ درويش ڏسي چئي ٿو، هي ڪلام آ دادن فقير جو، چئي ٿو ته مون کي دوائن جي بيماري ناهي. ڪهڙي بيماري آ؟ ٻيو مرض ڪونهي لڳل دادن جي دل تي دلربا، ٻيو مرض ڪونهي لڳل دادن جي دل، او ٻيو مرض ڪونهي لڳل دادن جي دل کي دلربا. بس مرض آهي ته آهي، بس مرض آهي ته آهي، بس مرض آهي ته آهي گڏ رهڻ جي واسطي، منهنجا سڄڻ ايندي ڪڏهن مون کان پڇڻ جي واسطي، منهنجا مٺا ايندي ڪڏهن مون کان پڇڻ جي واسطي. دير ناهي دم جي دلبر، دير ناهي دم جي دل، دير ناهي دم جي دلبر، دير ناهي دم جي دل، دير ناهي دم جي دلبر، دم ڏيڻ جي واسطي، منهنجا سڄڻ ايندي ڪڏهن مون کان پڇڻ جي واسطي، منهنجا سڄڻ ايندي ڪڏهن مون کان پڇڻ جي واسطي.